السلام علیکم، میں خدا ملک اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل رورل پنجاب پاکستان۔ آج گھر میں کوئی نہیں ہے اور گھر کے سارے کام کاج ہمیں کرنے پڑ رہے ہیں۔ آج ہم آپ کو دکھائیں گے کہ گھر کے جو گاؤں کے کام ہوتے ہیں اور گاؤں کے گھر میں جو کام ہوتے ہیں وہ کیسے کیے جاتے ہیں۔ گھر میں کوئی نہیں ہے اور یہ سارا صفائی صفائی کا کام مجھے کرنا پڑ رہا ہے۔ یہ بڑا ہی گندا اور کام ہے، لیکن ہمارے لیے یہ تو زبردست کام ہے۔ اسی کی وجہ سے سارا کچھ ہمارا کام چلتا ہے، گھر کا کچن اور مال مویشی جتنا سارا کام اسی کی وجہ سے چلتا ہے۔ ابھی ہم اس کو ایک جگہ پہ اکٹھا کریں گے اور اس کے بعد اس کو کھیتوں میں ڈالا جاتا ہے اور یہ کھاد کے طور پر کام دیتا ہے۔ یہ ہمارے محمد عثمان صاحب، جناب کی حال ہے؟ ملتے شلتے کوئی نہ؟ یہ محمد، ادھر دیکھ لیں یار، محمد عثمان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک پاٹ ہو؟ کتنے گئے تو؟ واہ جی واہ، محمد عثمان کیا ملی جی؟ یہ بڑا تگڑا بندہ، ادھر خیال رکھا کر، بند کر لے۔ ਪੁੱਛਿਆ ਜੀ ਮੈਂ
टमाटो लावे, केला लाया, सेब लाया, जानी हर चीज लाया। रखो ठीक है। बढ़िया बना रहा है। ना बिल्ला मालूम। खुद टैंकी जाना ना। अगो बड़ा है ना टैंकी है ना। हाँ। ਹਈ ਮਸ ਰਹੀ ਹੈ ਰੋਟੀ ਵੜੀ ਆ ਗਈ ਛੋਟਾ ਪਾਣੀ ਜਿਹੜਾ ਸਹੀ ਹੋਇਆ ਤੇ ਸਪਾਟਾ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੀ ਨਾ ਸਰ ਦਿਲ ਕਰਦਾ ਹਾਂ ਉਹ ਜਿਹੜੀ ਬਣਨੇ ਮੈਂ ਬਾਂਸੀ ਤੇ ਆਂਦੇ ਆ ਖਾ ਕੇ ਨਾ ਲੱਸੀ ਨਾ ਕਹਿੰਦਾ ਕਿਆ ਸੀ ਜਿਹੜੀਆਂ ਨਾ ਨਹੀਂ ਜਿਹੜੀਆਂ ਨਾ ਹੈ ਲੱਸੀ ਨਾ ਹਾਂ ਨਾ ਬਸ ਪਤਲੀ ਰੋਟੀ ਬਣਾ ਕੇ ਤੀ ਜੋ ਪਾਣੀ ਰੱਖਦਾ ਹੈ ਲੱਸੀ ਨਾ ਇਹਨੇ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਥੋੜੀ ਦਿੱਤਾ ਸਾਰੀਆਂ ਬੜਾ ਖੜੇ ਸੀ ਨਾ ਅੱਜ ਨੇ ਲੱਦੀਆਂ ਬਾਹਰ ਲੱਗੀਆਂ ਉਹਨੇ ਬਣ ਕੌਣ ਹੁੰਦਾ ਨਹੀਂ ਤਾਂ ਖੜਕਾ ਕੇ ਦਿਆ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਰਹਿ ਸਾਈ ਆ ਟਕੜੀ ਕੋਈ ਹਰ ਕੋਈ ਦਸੇ ਮੈਂ ਚੇਤੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜੀ ਤੁਹਾਨੂੰ